agui o yamun sabe temas yoi ka agui miash ugori o munge unabur ka agui miash ugori o munge unaboru agui elan ki sabala yakam de munge manu kala che da agui zamun shabel temas yoi munge unaboru di munabori di wai che mungu onakata sabala deshtam de balarus ba yakam bi munge manu ikhtilaf nakau او چې کله د دیو زمون شبل تماس یوي سیدا مون سره گواه ناس مون سره شاهدان ناس دي او شاهدان په ټول باندې پورای د شری ضابطه باندې پورای او مون دیتا اطلاع هم وکړو مون دیتا اطلاع هم وکړو چې شاهدان راغلي دي او دلته ناس دي مون سره حاجت مجلس کې دومره دي فلانی ځای کې دومره دي فلانی ځای کې دومره دي فلانی ځای کې دومره دي دا اطلاعات دي او حاضر مون سره دومره ناس دي صحیح ده او دی اعلان کی ملک کی کسی حصے میں جان نظر نہیں ہے وہ اختلاف چاہو کو منگو کو کاغوی کو علماء تشریف فرمانی شام دارالعلوم کراچی دارالفتان تنفس کرو جسو کو فیصلہ دونمن نون سبای عجب خبره وطن کرده ارشاد انتی اپاکی کلی دی چدا دا عدم رویت خبره چدا دا فیصله ندا عدم رویت خبره چدا دا فیصله ندا دا دخل لا علمی اظهار دا دخل لا علمی اظہار دے فیصلہ کو آ گئی چیز کے ثبوت موجود فیصلہ کو آ گئی چیز کے ثبوت موجود بھی فبارحال ماتا ستدارس کو چما کان محمد کے نم مبارک ذکر ولیکن رسول اللہ کے چلے خار مبارک ذکر خار مبارک تلاوت دا آیات تعلیم دا کتاب تعلیم دا حکمت اور تعلیم دا سنت اور تزکیہ اول مسجد کی تزکیہ اول مسجد کی دا تصویر سجدہ بچاتا رہے اللہ کا رہے دا توحید اظہار دے اور دا شرک نہ دا برات اظہار توحید اقرار دے اور شرک نہ دا برات اظہار دے تا مسجد کے وائی جسا اللہ کریم پخپل ذات مبارک اور پا صفات مبارکوں کے وحدہ لا شریک دے تا مسجد کے تا توائی اخلاص مسکرے کامیابی مسکرہ دا محبوب صلی اللہ علیہ وسلم پر اتباع کرا ہر فتنے نہ بچ کے یہ نہ دا قرآن و سنت پر ذریعہ والے میں بچ کے یہ بل اللہ رضیشتہ دا شرک نہ اجتناب ہم تا دل تکھائی او مدرسہ کے کھائی او دا دعوت و تبلیغ مراکز کے کھائی او خانقاہ کے کھائی او دا حرام و نرزان ساتلو تلقین ہم تا دل تک کھائی او دا حلال و ترغیر ہم تا دل تک ورکائی حفاظت دا ایمان ہم اس تا دل تکی کی دا نانے دا پروگرام چلے دا ختم نبوت پا حوالے سرا دا سور خبر چما تاس توکڑے دا خبر صدف آرانی حفاظت دا ایمان صدف آرانی حفاظت دا ایمان دا بارنے استاسو نہ پختانو قوم چی تاسو دا نور امت چی کم دل دا خلق موجود نلی داوی دا حفاظت ایمان دا بار و فکر کوئی و کن کوئی وہی فکر بردا سکی گی چی دا علماء کرام دا مشران چی دلتا تشریف فرمانی دا عالم مجلس تحفظ قطب نبوت ذمہ داران چی دی دا دیو گے سر اولو لگوئی دا دی قدم سر قدم ملاو گئی دا دی آواز سر آواز چلے اگئی ہو گئی دین حدف زمون دے دعوت دا ایمان سجے دعوت دا ایمان دعوت دا ایمان چالا ردے دعوت دا ایمان حق خلق لردے دا عالم مجلس تحفظ ختم نبوت دا سٹیج نا چی کم خلق دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ختم نبوت نا انکار کئی دا ختم نبوت نا انکار کئی نن حق خلق کے چلے